خفتان. انا اقول بهيب انت حدا لا لا بصراحه لا ميري انا نعم ما ودي شغل ما نحا ودي شغل بقول نحا تبل اجي قول شغل خامسة خازر له اجي نعم اري اجي حسابي كساب زود زرباي مالتي زلك مالتي كساب زود سؤال يا اخي قد فني اه حفار كدع مخانسي او قارصو حفار فقار ديم زبلو حفار كدع مالتي بو يا خجم برالك سلام دي قاتل نافتو قدايك تزاري يا ناي ناي قتل زي كونكو قتل زي كونكو حج اخت الزارة من دي انا هاخ من اللي سالك يا قال بوليتيكا يا خزار بمسي باي زوي فلتني يا اخا بوليتيكا يا مخانكو حج بخوم يا خزار بمسي قتل لا لا حج وانا بروفايلي سلا زغيركو قداماي بروفايلي قيره شمي قيره نحنا نسون اي دي اف لمس مصاخو ها ياتي خانو مالتي ناي بابا سبحات افريم كولاجن شمين كولاجن በቃ ሸለል ክትእዝዘለ ይፀኒሕካ ማለት ሕጂ ኣይፈለጥካንን ከይትኸውን ጓል ግደብሃል ዕልልቲ ሄግ ደፋዊ ትቀፅል ኣይ ኣነ ሳይ ቅፅል ይቀፅል እስኪ ክርእቶ ክትብል ኣንጢርካን እንዲኻ መንነተይ ምስ ፈለጥካ እኳ ኣንጢርካን ሕጂ ሃየ ኣይዛርብ ኣነ ተዛሪበ ወዲ ተዛርብ እስኺ ታሕድል ይበክ እንታ ክትበል ኖኖ ሕጂ እቲ ፖለቲካ ትዛረቦሲ እቲ ምሽካዕኒ መንእሰያት ትዛረቦስ ንዕኡ ክምለሰልካን ርእሲ ርእስኻን ክብለካ እንደ መፅአ ሕጂ ሃየ በቲ ፖለቲካ ተሓቶም በቲ ፖለቲካ ትዛረቦ ገለ መለ ሕጂ ኣነ መፅአካ ኣለኹ ማለት እዩ ፅበየካ ፀኒሕ ማዕር ክልተ ሰሙን እያ ክትወስደለይ እዚኣ ሽም ኣካውንት ንክቅይረ ኮነ ኢለ ግን ተዛረቢ ሕራይ ምኹን ሰብዓ ክተዛረቢ ሓሳብካ ብተዛረቢ ብዛዕባ እንታይ ሕጂ ሓሳብ ክህብ ኣየናይ ሓሳብ ይክህብ ኣየናይ ክድዓት ትዛረቡ ኣየናይ ምስውሱ ክድዓት ናይ መንእሰያት ትፀርቦም ዘይኮንካስ ናብ ገደል ተፅድፎም ዘለካ ይክዛርብ እስከ ንገረኒ ትዛረቢ የስ ኣነ ክነግረኪ ተዛረቢ ደስ በለክ ዝተዛረብየናይ ክጅምረልካ ብዚ ደለክዮ ተዛረቢ እንድዕንታይ ክትዛርብ ደሊኺ ኣነ ኮይኮም ክናትኪ ድነግረክ ወሕጂበየናይ ክጅምረልካ በቲ ነቶም መንእስያት ከመይ ጌርካ ለባም ለባም እንዳተፃወትካ ፈላጥ መሲልካ ተፅድፎም ዲ ክጅምረልካ ወይስ በቲ ልኡክ ናይ በዓል ኤልሳ ጭሩ ምኳንካ ክጅምረልካ በየናይ ክጅምረልካ ብደስ በለክስ ተዛረብ ዕድል ተዋሂብ ክለኺ እንታይ ዳ ርእስኻ ሕሚካ ዲ ከተፍቅር ዝመፀት ኣይኮነትን ፖለቲካኻ እቲ ጉዕዚ ፖለቲካኻ ስ ክሰብር ኢላ ዝመፀት እያ ኣራይ ሞስለር እዮ ተዛረቢ ቀፅልባ ደቂ ባባኤሱ ከምኡ ኢና ንገብር እንዳ ንሕና ንሱም ከምኡ ኢና ንገብር ፅዕና ኢና በቃ ቀጥቀጥ ንብለኩም በዓል ሜርሲ በቃ ፖለቲካ ንፈልጥ ኢና እዚ መንእሰይ ሲ በቃ ዋና የብሉ ሞ ኣብድላይና ሸኸርተት ከነብሎ ኢና ብምባል ትሰርሕዎ ፖለቲካ ጉዕዙይ ፖለቲካ ኣመንዝራ ፖለቲካ ሲ በቃ ስራሕ ይተረኪቡሎ እዮ ማለት እዩ ሕጂ ሲ የጥፍኦም ኣለኹ ነዞም መንእሰያት ነዚኦም ሓንቲ ዘይፈልጡ ምባልካ ብጣዕሚ ማለት እዩ ከይነኣትኩካ ኣይተረፍኩን ግን ክሳብ መዓሰ እዩ ክሳብ መዓሰይ እዚ ከዳዕ በቃ ሓፋር ከዳዕ ኮይንካ ምኻድ ማለት እዩ ጉልባብካ ዘይትቀልዕ ስለምንታይ ጉልባብካ ቀሊዕካ ስ ከምቶም ጉልባቦም ቀሊዖም ከዳዕ ኣዶ ኣለዎ ስከብኦም ዘይትኹን እንታይ ገድሽካ እንታይ ገድሽካ ሙስሊነት ኣብ ሙስሊነት ትነብር ሜሩዋ ከምዚ ናተይ ጌራ ትዛረበካ ረኪብካ ዶ ኣይረኸብካን ማዓንጣ ዘለዎ የለን ማዓንጣ ዘለዎ የለን ንሕና ደቂ ሂግደፍ ግን ብፍላይ ከዓ ደቂ ኣንስትዮ ከምዚ ኢና በቃ ደካኒ እስኹም ኢኹም ከዓ ስራሕና ባይዘወይ ሜር ክነግረካ እስኹም ኢኹም ስራሕና በቃ ኣብዚ ኣንፀፂ ከነብለኩም ስ እስኹም ኢኹም ስራሕና ኣብዚ በቃ ከም መንፊት ሃሪምና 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 በቃ ክንፅርግፈኩም ሲ እስኹም ኢኹም ስራሕና ከምዚ ሕሩጭ ማለት እዩ ሞስ ኣንፀፂ ንተዛረቢ ዕድል ክበክስ ተዛረቢ ኣንፀፂ ድሌት ክስበልኒ እቲ ፋሽል ፖለቲካካ እምበር ሕጂ ዘይፈልጡ መንእሰያት ኣምፅኢካ እንዲኻ ኣብዚ ትዘርኦ ሕጂ ፅቡቅ ገይረሲ ኣነሲ በቃ ባባ ኢሳያስ ኣፈወርቂ ፕሬዚደንት ሃገረ ኤርትራ ኣቶ ኢሳያስ ኣፈወርቂ ብቅድሜካ ከምደሎ ጌርካ ቆፂርካ ጥልዑ ጉንብሕ ኢልካ ማለት እዩ ሕጂ ሕቶታትካ ተቕርብ ማለት እዩ ሕቶ እንድሕር ኣለካ ትፋሽል ሕቶካ እቲ ፋሽል ፖለቲካካ ማለት እዩ ጂኦፖለቲክስ ሳይነስሲ ከመይ ገይረ ክምህረካ የመፅእየ ዘለኹ ማለት እዩ ብዙሓት ኢሎም ኸ እቲ እዋ እንተኾንካ ውፅኸያ ኢሎም ኸ ምክንያቱ ምስማር ምድሪ ምዃንኩ ስለ ዝፈልጡ እዮም ተረዲካን ፀረ ሃፍሳት ምዃንኩ ነግረ መገዲ ከ ኣብ ዩቱብ ወርድ ዝፈሊጥ ክላ ምሽ ያ ብኸም እንዴ ታሽሙ ከፊተ እዮም
بخم يكوخم خفيتة يا ترى أن الله هذا؟ لا لا أي نحسب نتزرى وقت راح يسمع زلوه نعقيرة. بابا إيش مالتي؟ PDF نبهال نحنا نصون ده نحنا علمانا نينا علمانا خان سخم تم حسوسات مالتي تم حسوسات دك إرساج أروم مالتي نعاقم نمنس أيو أبز صراحة نخال حداري برنامج دكنا عند عبنا نعاقم كنا عبيكم هنا أبز نعاقم كن كبكة نزوم من إسياتنا حديق مديك تطرفوا أمزر لهم نتم استرفوا مالتي نتيم زي جورح من إسياتنا نعاقم سأنسسين نمبار بكة ترى دي كانوا ميري مع المسفن حقوس كم يلو ميروة زي ما لعلت خيتها لما سنع اخني هو تكسي زي ما لعلت خيتها اما علت خلتا جيزي اتوز بولو خاسي ابسو من كلتا جيزي اتوز بولو خاسي مولت خاس كم يلو اه اجوخا اجوخا وحطو وحطو ترر بل ترر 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 ورد شوي ازمارينا كنا نقرأك ميري جو بوليتيك هاجرنا أوي كيد الله أي رد أكاي اللندي كنا يقوى تنسحب يا زلا بتزز أضف كاي مس دافجن سراوي تيس لزبلكا سوى أتيس لزبلكا نزاو كابتن ملكعتن بانديرانا دم سوى أتنا خفيلكا خفيلو ما بوتات كازونس وأبوتاتنا مالتي نعاس لزجبر كإرترا ونتلابس كخي مسلكا ماني ترى ماني مشلا ماني خدع ماني طعي ماني خنا حفار كدع كم زناتك هزبي إرترا عين من فيت عينو عين عراتي عينو قدام على ليسي سات أقعوكو ما تحيزكمي حجس حفار كدع مخانس زي تقود فون تاقد شكا تاقد شكا خساب معاس إخابك قال أخك تكون زغلو رأسي حيسكا زغلو نقحات أزمارينا يندابلك أسمرة أسمرة عدي قدرة خيوة مالتي وخاري مخانا أي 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 بلا كان مالتي أي أن أكان كساب حجي يا انتهي لك بقدمك تزارب سمعك إذا قلت أم زخفت خفيتهم دزاربو سي إذا بزعب أبوتاتكم دزاربو بزعب أزيم تأثيرهم زلو أبوتاتكم دزاربو قلت هجي نحنا قلتنا خفيتنا نمزئنا مزئنا كازر قلتي كهاجرنا خلاي إتهم بعل نسخة حسوسات مالتي لأخات حسوسات زموز أخمنا صبو أجرنا أزنعنا سي نعاخم نمملاسي كادرات تمريتنا زموز أنا نشعبي أينا دك هزباو قنبار مالتي EDF كان بحال حجسي إذا حاسوس سنة حسابك بزعبا أسراتنا إيرترا نأسراتي زملكات نهزبي إيرترا نمن إسي إيرترا نتم إيرترا ويان جواتا تاب بقا قنبارهم نهاجرهم زهبو أوز أنا بهاجر نزلو نعومي زملكات بعال نسخة سنتاي زملكاتكم عارك بعال إلساج أروم سي انتاي زملكاتكم وانيشن نعاهم سي انتاي زملكاتكم ندو وانيشن هاجر إيرترا أدم نيشن زغانتيا سراويتنا ها درعي اي سنني درع سراويتنا بعلنا لنا يا او اشترى وصا انزل لنا مالك اتخبرتات من النتنا قال ان حطته له خاب علنا انا اب كلت اب سومن كلتا جي زي مزي خا من اسيات اطفئ زبورو خا غن اكتيفيتي تاتي نعاول انت لكني اكتيفيتي حتي عاولا تكلا تاتي بمتا كان سينكا سينكا هجي تحيت الله حجي انت يا خلك كنا حنقص لنت قول عادي اي دون اوكي بقول قصن اوه لا لا قول عادي كون خندي قولو عندي خا كندي قولو بحر زبدلوم كندي قولو سي بحر انقاكان مرودن زبدلوم سي سهرا زبدلوم سي نهات كام تصاوت خوينا مالو ناي بعل نسخه ناي بعل حسوسات مالتي ناي بعل لبام لبام بقى كحالت مسيلكم سا انقرت مالتي انقرت زي واجح كي مسلكم جن واجح دراسي ولا على عيلوس تاج قرات حيسي نبتي إيرترا وخبر من النت يا زلمة مع الوان نيشن مع الأختي تل أختنا مع الوالد قرو من مسفن حواسن سجن أبي ما توي خمس واحد نقول نريكم هنا وهنا تتهاجر نات نات رأيك ونتن
تهاجر نايدكنا يا ثم دكنا ون بخصاتكم كحنقكم يوم كم تنعسكم ندق حلو قوام زبال كيوم ناتهم دك أي خدعات مالتي ناتهم دك أي زفر رملو وإنزع أقوله من يوم دك خدعات دك خدعات كم هذا ماي فيديو أم كفيتهم دز كزاربكم كلوا سب خصادم حنا قوام زبال كيوم دكوا وقد أنت زارب نيركا تبغى نيركا أتي تل أخا خاسي تزرجو حنيركا تم بجلع سرت حمش خدعات يوم يا خدعته عاوي تزارب نيركا لها لتبعت سك بجلع سرت حمش أسك خدعات يوم بل بجلع سرت حمش أسي كم زخم خاسي كم تم لأخت خبع المسفن حاجوسنسي خدعات يوم يترسلون خدعات اتي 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 زفر رملو انت بسنا سرعه زفر رملو علزاته ولو مرحنا هكذا في ايديف مالتي كما يغيروا كخيديو كما عينت قوام كلوي كما عينت اكايده كلوي زبدلن زخدعنك انت تخون الله تحتي هاغراونا دسرحه انت تخون الله زفر رملو ختامهم زنبارولو انصارو سلو زخدخا افت زغبوم كاسفيرا مالو ترى ديكاني نزي دفرت سلاز أنا حدا سبسي ونك أدفرت كسي إن سلاز مثلا كاسين تايلكا نزي أمكم زوجو لكم سب خصادم حنا قوم بقى زوجو ما متم كندس على أتوكم يلكا نحنا نحنا نصوم زفر رملو إنا نخيز لنا ترى ديكا نصوم زنبارو لو كتامو نحنا نخيز على ناو سلاز د بيتروس سولومون أستير يوهانس بملو أم وصوم بعد دور رعسي أفتاز اللوات ألمات يعتقب بأميلك يختحن تحسبي كالا كمان توقف بأمير أوكي كالا كاقف بأم كاتسل كاتسل كالا خانتين لك أفتا قسل خاتن كيفا كاتا زاريب كان لها خالق قسل لك كالي كنتن كيفا كاتسل بغيرنا أنا كو أي سماع كنن مثلني كزارب اكس مدي بلينجن إزي فري برسن دي كاس كان هل زارب عالميري أفتا كاميرا رأيو كم زيلك أنكا كم زيلك أصابت خميرة رأي أمه زيت كازار بالله دائما سيلك هذا جيزي ولا قبل كنا حوي بك أفعف قبل الله دائما سيل تاتي في تات تحتيا تبون يرقر من الوقت تربشنا الله أصابت صلاح يا أبى كذا مجلس كذي هذا مو بزخنا دحين قدر فيهم تقول عراي يكونون زلوا مساجها عند الله يفلتون أزي بحافة شاسي حجي نعي كولج أي بمكن ده غير بنسيلكي نعي بزحات سوات كأنزا نعي بزحات سوات مش هلو زحم نعي أبوي يكون النعي أبو سر بيتنا ترى ديكني أنا خم أخي أبو سدتي دلو خس درايك أفتى إيرتايم زلوا كم سبوم مالتي جنت يا أبلك دلي أنا تزاربك مدبي بالنين. تقول ليش أبي الكاتب لزلخة؟ Of course. حما عند ارتزارب اللخة زخوانة سبي ترف أنا. ولا توم هقدر لو قلت بيوم زلخة بزمو ملوم رايم. بملوم قول ليش إلوه مغنياتو. هذا حالي جزي كي إيدي إلكا ليميت كتحل فيه بالكال. جي نعايسي. تدا أبو سر بيتها بسأل ما هدر لو سبات سخالي كمان قبو أميكي. يا Of course يحمن وسمع عني. قن مسعي هج تتسمع الناس. سبع أونة تعلن سبي مالتي. بر أبوي كوي كنا بزعب أبوي يكون كتزاري كمس أبوي يكون أبو سبيد دلو كم كل هزبي إرترا إرترا مزنو برس دراي جي ولا توم هكدف هكدف نبعلمون كوم يبلون جي قال ناي مسفن حقوس على الكي مسفن حقوس مواء الاستقادلة سبي جي بزعب جغننات ناتو زي جغننات ناتو قال ملا لعلى عاق مخيمير جي نعاي يكون كنت ملس اللي زل لخن دحر تردي إكي أنا خمسة مالتي كم سبق واحد في إرترايت لا تم لا أخت خمبر نعاي يكون كن أنت تم لا أخت خي أجوها أجي لا أختغى لي كون تاني سيديكي أنا أنت يا زبدة بدحريت زلوا بدحريت على لو خانديم نتم بريح دحريت زلوا نعها زدوف أخا ضد في أمن الجوزم تخا زلوا مع رمدا بعد صار الك أصمن كل تجي زخت الرخاب لك كم زجر كبك أنا زمن سياسي بك ألبابهم كتطفى له مع لك زولوا حفار كدع زل خمالتي حفار كدع عز ويعك زل ترى ديك له أنت حفار كدع عن بس أنا سرعان تاني زبدة كزلوا مسيرك اتعلى مع نسخة طبيعي خمس خمل السلك زيك على زلوا كأنا تمزم السلك تقطوا ميال خان ترى ديك له انتكم زملو سلكا انت انتو يزرع خان مالتي قصيم سرا خاطر دايركتوريش كانو مالتي يا حصو دايركتوريش كان ها
كاميرا انتو حزب مجلس الكا انتو خوان كاني تي تسع او سيخايا يعطو وايلو مخا كاميرا معرب بروفايل كغيرك الشم كغيرك وطوي